Bismillahirrahmanirrahim. Sümmel mevsulu. Ê çaraj marifa mevsul. Peki. Ve huve ellezî velletî vellezânî velletanî. Tabi mevsul ellezî elleti ellezî müfrede müzekkere. Evet. Elleti bu müfrede müennese. Ellezânî tesniye müzekkere. Elletânî tesniye müennese. Evet. Ama ellezânî velletânî bil elif raf'an. Bi elifin hali raf'i da. Ve bil ya'i cerre ve nasbet bi ya'in hali cerre. Normalden mevsul mebni ne? Tesniye vec'a ve tesniye ismu işaretten mu'rab. Evet. Evet. وك عربة تسنية ولجمع المذكر الذين جمع مذكرة الذين Evet. بالياء مطلقة بيت هرسي حالة هذاش يعني مبنية Evet. جاني الذين رأيت الذين مرت بالذين Evet. والأولى أولى يجب جمع مذكراتي أو مبنية Tamam. أو مبنية ولجمع المؤنث اللائي واللاتي الجمع المؤنث Evet. وبمع ظنار حتى أفراج وهذه الموصولة خاصة موصولة خاصة yani المفرد مذكرة ayrıye tesniye مذكرة ayrıye cem'a cem'a ayrıye أنا بيفتر وبمعنى الجميع معنى ظنت بموصولة عامة بالموصولة Anladım. معنى تفاتي من مثلا ben hem معنى الذيتي هم معنى الذانيتي هم معنى اللتيتي هم معنى اللتانيتي هم معنى الذينتي هم معنى اللاتيتي فهمت كيف؟ Evet. وما ما أيون وآل الجي موصولة عامة بوصف صريح لغير تفضيل توصفك açık ورجل تفضيل ده تمام غير Tamam. وصفه صريح به يعني وصفيتي درنكت به Tamam. تمام يعني وقع Tamam. اسميتي وانا لغلبتي نكتب ونعفى التفضيل به Tamam. ما چه ما اسم فاعل اسم مفعول وصفة مشبه Evet. صفة مشبه چه اختلافية لو ما مثال جن- جنانية Tamam. تمام كالضارب والمضروب مثلا الضارب يعني الذي ضرب المضروب يعني الذي ضرب Evet. او قلت اف الجي موصولة عامة تمام Tamam. اما الص- الصليبي وصفة صريحة نجم تفضيلية او اسم فاعل اسم مفعول ولنك جورا هنك قولا صفة مشبه Tamam. وذو زوج موصولة عامة في لغة الطي اما الجمع طي اوري وج موصولة عامة معنى التي والتي في عيتي Tamam. وذا داج موصولة عامة بعد ما او من الاستفهامية اما قال يا ما لدى منصوبة يا ما يا من هل دوج استفهام ماذا قال يعني ما الذي قال من ذا الل- من ذا أتى يعني من الذي أتى Tamam. فهمت كيف؟ Evet. يعني زاج موصولة عامة زا مش مشارة جدي موصولة عامة جدي Evet. أما gerekki أو به إيه، gerekki ya ما استفهام اللي در به يا جي من استفهامية Tamam. اف شو وانا بالي موصولة أبو موصولة خاصة موصولة عامة Evet. وصلة جات موصول سليوان هنا شيء بيوا وبيان كه Evet. ودرتخا أورتي يا بوصلة ال الوصف خو بقول ال أنجح بموصولة وقت دوستك صريح طبعا Evet. ونجم أفعال تفضيلي به وليس الصلي يشخص شيء وصفه أو وصفة صريحة يعني أو اسم فعل يا اسم مفعول يا جي صفة مشابهة وصلة غيرها صلة خيري عليه إما جملة خبرية ذات ضمير مطابق للموصول طبق يعني معنى مطابق إن كانت نسخة طبق إن كانت نسخة مطابقة Tamam. يعني يا جملة خبرية يعني خب- جملة خبرية يكون محتملة صدق وكذبة نا إنشاء نا نا أمر وانا نا نهي وانا نا استفهام وانا فهمت Evet. كيف؟ Evet. وخي ضمير كبه ضمير جت ذهبه أو ضمير موافقة موصولي به Tamam. ويسمى عائدا شوية ضميرات بيجن عائد Tamam. تمام Tamam. وقد يح- يحذف جان عدمة حذف عاد نحو أيهم أشد لننزعن من كل شيعة أيهم أشد أيهم مفعول لننزعن يعني الذي Evet. جملة مبنية مبنية صدمية Evet. عاد عادوي أشد خبر تأتي محذوفة هو جملة أصلية أيوه Evet. تمام طيب مگو عاد قال مگو مگو سليوي يا جملة خبرية جملة خبرية جا- جملة خبرية أو مبتدأ وش حذفه Evet. أو أو ضميراوي عادوي أو ضميراوي وش حذفه Evet. هو أشد أيهم هو أشد أشد خبر مبتدأ بحذفه هو جملة هو أشد صلي أيوه Evet. فهمت كيف؟ Evet. demek آدمك الصدر صلي أيوبة سري صلي أيوبة فرش حذفه Tamam. وقد يحذف أنا أجي فرش حذفه Tamam. وما عملت أيديهم ياجي آدمة يعني وما عملته أيديهم منصوب بفعله بماذا منصوب بعملته هي Evet. الذي عملته أيدي فعل عملته تقدير مرفوعة Evet. أيدي فهمت كيف؟ كيف مضاف Evet. إليه وعاد محذوفة عملته جملة سليمة هي. Tamam. فقد ما أنت قاض فقد ما أنت قاضيه ياجي آدمة مجرور بوصفه به يعني مضاف إليه بجرا ياجي منصوب بوصفه بمفعوله به فرش حذفه Tamam. فقد ما أنت قاضيه أنت متى قاضي خبره. Cümle sıle maye ad mehzufe qadihi. Neresi? Ve yeşrebu mimma teşrebun. Yeşrebu minellezî teşrebune minhu. Neresi? Adê me mecrûrê bi herfekî ye min. Eynî wê herfê cara mewsûlê kiriye. Wextê aid mecrûrê bi herfekî be, eynî wê herfê cara mewsûlê kiribe ew jî pirçî hespê. Tamam. Mide yeşrebu min ma teşrebune minhu. Adê mecrûrê bi minê ye, eynî wê herfê cara mayê kiriye. Neresi? İca me got silê xeyrî elê. Ya cumlê xeberiye ama gere damîr tê de hebe, cana damîr çi hespê? Neresi? Ew zarfin etasê cumletun xeberiyetun vaye. Ya jî aidê silê xeyrî elê zarfe weka inde weka benzerê wî ew car û mecûr ya car û mecûr in her du jî tamanî zarf û car mecûr gere tam bin yani gere manekî tam îfade bikin. Neresi? Mutealliqanê bi seqera mehzûf mutealliqê bi seqera mehzûf. Yani mutealliqê bi fêlek ji efalê ame bin. Efalê ame hasele sebete vecede weqa kane labese isteqera van efalê ame bin. Neresi? Tedî me digot zarf û car û mecûr wextê ku bibin sifet bibin mutealliqê bi fêlê bin bibin mutealliqê efalê bin. Neresi? Bibin xeber bibin mutealliqê fêlê bin mutealliqê efalê bin. Ama wextê bibin sile her mutealliqê fêlê bin. Tamam. فهمت كيف؟ Neresi? بس Bes. واخر دعوانا الحمد لله رب العالمين. خش كذبت كذبت. Tamam.